درود شریف کہتے ہیں دیو نظم دبارہ دے جمعیت نظم با آغا دی دستربندی نظم نمخ کی آئیو و فرمیشت زمون بیر محترم حضرت مولانا شیخ عطاور رحمان خلیلی صاحب او حافظ شمس الحدی سیروزائی او مفتی و بیدولہ سے فرمیشت را دور دیگو وای گرن تائی دا تمرن Give me